موجود استون تعلقہ دوڑ جو علاقہ استے 60 میل مئیں ویجھو آ، قدیمی درگاہ حضرت ہوت فقیر سالیانو میلو ہر سال جیاں اے سال آد مزے عقیدت ۽ احترام ملائن جیگے۔ میلو عام جيڪو ڏاڏا هوت فقير پيري مريدي ۽ جيڪو گادي نشين ۽ ميلو عام جيڪو شوقين آکتي آ ۽ ميلو عام ۽ علاوه جيڪو چڪ ۽ جهولا ۽ پنهنجو ڪٻٽي راند، ملاکڙو، گهوڙو ۽ ٿچڪ ۽ جيڪو ليڙو ۽ ٿچڪ ۽ همائي علاوه جيڪو چکان به جهولا جديان، موتڪو، چوڏيل، همائي علاوه جيڪو ميلو هم ڪشمش وارو دڪاندار دست ۽ مٺائي وارو دست ۽ جو چکان ۽ گادي نشين ۽ ميلو وارو ڪل ۽ ڦولا کنون ته ڇيا گوش ڇي ويچار۔ گھٹ ہے۔ ما بس دفعہ پٹی یا نشتی ہوں۔ وتی بس 3500، 3000 روپے۔ سے مزدوری میں نہ درکے۔ تاوان وغیرہ تو سے استے پر ما سمجھو ما مال نقصان نہ دا۔ جيڪو مردم هستن غريب آهن، خبر ناهي ته ڇي ڪريا، اي برسات ٻوڏ ڪريا، همي ڪريا، مردم تمام غريب مردم آهن، ايندا ڪاروبار ڪا شيء ناهي۔ هر کس جي پڇا کنئون ته با ڇي مسئلا آهن، گڇان با ما ايندا ٻوڏ لڙي ديون، ڪا شيء ناهي۔ ايندي مردمان ڪو سهولت ناهي، ڪا شيء ناهي ۽ مهانگائي تمام باز آهي۔ ڇي اس ما سمجهي بلا اس ۾ روزي درکي رو سيند مالو۔ مشڪل درکي، ما مزي اميد خدا اتون پر ڪاروبار ما نيو گندگا حال آهي۔ ميلو خود تا کو دیا۔ ما ايندا دوڙ خود، سمن سرڪار خود، دميد ميلو خود، پر ايندا تمام غربت باز آهي۔ درگاهه ڏاڏي هوت فقير جي تمام پراڻي آ، جيئن ڀتل شاهه کان به هن اڳي جهان ۾ برقعو مٿيو ۽ اسان ان جا اولاد آهيون. اسان مطلب مهمان ايندا آهن پري پري کان، پوري پنجاب، بلوچستان، سنڌ، پر ڪهڙي ڳالهه ڪجي، انهن کي ننگر، هنڌ، بسترو، سڀ ڪجهه اسان انهن کي سهولتون ڏيندا آهيون. ۽ اهي اسان کي ائين چوندا آهن ته جڏهن ڏاڏي جو ميلو ٿئي ته فيس بڪ تي ڏيو يا اسان کي دعوتون ڏيو ته اسين ديدار ڪيون. هي مالڪ جو شان آهي، الله جا ولي آهن. هتي جيڪي آهن گڏ ٿيندا آهن هر سال ۽ الحمدلله هتي ڪو به اهڙو مسئلو ڪونهي ڪو، پر سرڪاري سطح تي هن ميلي جي ڪا به سرپرستي ڪانه ٿي ٿئي. هتي ايجوڪيشنل ايڪٽيوٽيز ٿيڻ گهرجن. هتي جيڪو آهي هي زرعي علائقو آهي، ان حساب سان گورنمينٽ جي طرفان اسٽال لڳڻ گهرجن ۽ الحمدلله هتي جيڪو ڪجهه ٿئي سو پاڻ مرادو ٿو ٿئي. هتي فقير جيڪي آهن گادي نشين آهن، اهي پنهنجي طرفان سڀ ڪجهه انتظام ڪندا آهن، وڏي محنت سان، وڏي جاکوڙ سان. ۽ اسان جا هتي جيڪي به عقيدتمند ايندا آهن ڏاڏي هوت فقير جي درگاهه تي. ما اي جيڪو ميلو گادي نشين ۽ ميلا شاڪين ۽ جيڪو عقيدت مريد جيڪو آکتي همائي چي ورش اسان گستا جيڪو اي ٻوسٽ وارو دور آ ۽ جيڪو حاليا بارش جيڪو به ٻوڏ به همانيام جيڪو تمام تنگي به ۽ جيڪو ايڪٽيوٽي جيڪو ميلو اس تمام بهتر ميلو آهي جيڪو ۾ ٿڪ وغيره ڪل آيو سو ۽ جيڪو ميلو آ ما جيڪو ڀئي باسان زور ٿو آ نياز آ کنو هتي آ ۽ شان گستا جيڪو ميلو تفريح گاهه جو آهي ڀئي چکان ڇر نه هو جيڪو جهولا وغيره اس چوڏيلي موتڪون آهن تمام ايڪٽيوٽي آهي. ڪيمرا ٽيم انگواري آ اصغر بابورن وش نيوز دوڙ.